الحمد لله وڪفيٰ والصلاة والسلام علي عباده الذين اصطفيٰ اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس من يتخذ من دون الله اندادا يحبونهم كحب الله فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وقال النبي صلي الله عليه وسلم بين ڪتفي آدم مڪتوب محمد رسول الله وخاتم النبيين او ڪما قال. يا خدا تون آ محافظ دين ۽ اسلام جو يا خدا تون آ محافظ دين ۽ اسلام جو ڪر هدايت ڪن قدر اڄ تنهنجي هن قرآن جو. مون بم ڀريا ڪي بيتن ۾، تن گوري رن جي گيتن ۾. مون بم ڀريا ڪي بيتن ۾، تن گوري رن جي گيتن ۾. هر گيت هي منهنجي ٻولي آ، هي ٻولي منهنجي گولي آ. هر بات هي دشمن لئه گولي آ. غدار وطن جو ناهيان ناهيان، گيت وطن جا ٿو ڳايان. باغي آهيان آهيان، گيت وطن جا ٿو ڳايان. اچبو ته جگر شير جو ڦاري اچبو، اچبو ته جگر شير جو ڌاري اچبو. هي وعدو منزل مقصود آ، هر ديو ۽ راڪاس کي ماري اچبو، هر ديو ۽ راڪاس کي ماري اچبو. هر حال ۾ انجام کي پاڙي اچبو، هر حال ۾ انجام کي پاڙي اچبو. جمعيت ڪي جان باز فضل الرحمان ڪي فوج هي هم جمعيت ڪي جان باز فضل الرحمان ڪي فوج هي هم جب سامني آؤ گي تو ڊوب جاؤ گي سمندر ڪي موج هي هم جب بولي گا شير چوهان پوري دنيا هو جائي گي حيران لوگ پوڇين گي لوگ پوڇين گي يه ڪون هي سياستدان هم بولين گي اس ڪا نام هي فضل الرحمان اس ڪا نام هي فضل الرحمان. لڳي ٿو پي ٽي آئي جا ماڻهو آهيو ڇا؟ ڏاڍيان چئو نه پي ٽي آئي جا نعريارو ڪاڏي هو؟ نعريارو به گم آهي. ابا نعرو لڳائي مولانا فضل الرحمان جو هلي ۽ توهان پي ٽي آئي وارن ماڻهن کي ڏيکاريو ته توهان نه آهيو چئو پي ٽي آئي جا چئو انشاء الله. ميري هاٿ ۾ جمعيت ڪا جهنڊا هي ميري هاٿ ۾ جمعيت ڪا جهنڊا هي ميري گلي ۾ ظلم ڪا ڦندا هي مين موت سي نهين ڊرتا مين موت ڪي خاطر جيتا هون ميري خون ڪا سورج جب چمڪي گا بچا بچا بولي گا زنده هي جمعيت زنده هي جمعيت. نعرائ تڪبير نعرائ تڪبير. ڦر غيرت اسلام سي دنيا کو جگا دو ڦر غيرت اسلام سي دنيا کو جگا دو ڦر قوت ايمان سي باطل کو جھڪا دو الله والون کو طاقت سي ڊرانا مشڪل هي الله والون کو طاقت سي ڊرانا مشڪل هي جس ڪي دل ۾ هي خوف خدا اس ڪي سامني آمريڪا روس اسرائيل ڪڇ ڀي نهين. سائين عبدالجبار حيدري صاحب موڪليو ته ماڻهن کي جاڳائي ها پر توهان مان سمجهو ٿا ته مون کي ٿڪائيندؤ نه ٿيندو انشاء الله بس توجه. عزيز دوستو جڏهن منهنجي اسٽار تي نظر پئي سائين عبدالوهاب صاحب ڦلپوٽي ۽ قاري خليل الرحمان مون کي فون تي دعوت ڏني ۽ مان ان وقت ڪچي جي علائقي ۾ هيم تقريبن درياهه جي ڪناري ۽ ان جڳهه تي هيس ته مون عزم ۽ ارادو ڪيو ته انشاء الله سائين عبدالوهاب ڦلپوٽي جي مدرسي ۾ خيرپور ضرور پهچڻو آ، پيغمبر جي تعريف بيان ڪرڻي آ، او خيرپور وارا مسلمانو ٽائيم مختصر آهي، الله قرآن ۾ فرمايو مؤمن کي مسلمان کي پهريائين محبت الله سان ڪرڻي آهي، الله کان بعد ۾ پوري ڪائنات پوري مخلوقات ۾ مرتبو ۽ مڪان آهي محمد عربي جو مقام. نعري تڪبير اسان جا مهمان خاص قاري امير علي رند صاحب جن وڏو قرب ڪيو آ الائي ڪٿئون ويچارا ان شفقت جي ڪري هن پروگرام ۾ آيا آهن سڪون سان ويهجو سڪون جو الله جو قرآن ٻڌجو اهڙا قاري صاحب هر جاء ڪونه ايندا آهن ادا ويهي سڪون ڪيو نعري تڪبير. محمد مصطفيٰ جي مٿان جانيون قربان ڪنداسين. سائين قاري امير علي رند صاحب کي ٻڌايو چئو انشاء الله اسان جان محمد مصطفيٰ جي مٿان قربان ڪنداسي پيغمبر جي عزت جي مٿان ڪنهن ڌاري نعري تڪبير نعري تڪبير اسان هن عظمت قرآن ڪانفرنس ۾ زينت القراء فخر القراء. حضرت سائين قاري امير علي رند صاحب کي هن مدرسي ۾ اچڻ تي دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. توجه! منهنجي پاڪ پيغمبر فرمايو، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين ابي کان وڌيڪ، امان کان وڌيڪ، جان کان وڌيڪ، مال کان وڌيڪ مان محمد سان محبت ڪيو. ڪنهن سان ڳالهايو؟ جو اسان کي محبت حضرت ابوبڪر صديق سان آهي، ڇو ته حضرت ابوبڪر صديق جي محبت چئو رسول الله سان هئي. اسان کي محبت حضرت عمر فاروق سان آهي، ڇو ته حضرت عمر فاروق جي محبت رسول الله سان هئي. اسان کي محبت حضرت عثمان سان آهي، ڇو ته حضرت عثمان جي محبت رسول الله سان هئي. اسان کي محبت حضرت علي المرتضيٰ سان آهي، ڇو ته حضرت علي المرتضيٰ جي محبت چئو رسول الله سان هئي. اسان کي محبت چئو صحابه سان، صحابه جي محبت چئو رسول الله سان. اسان کي نفرت ابو جهل کان، ابو جهل سائين جن جو دشمن آ. اسان کي نفرت عتبي کان، عتبو سائين جن جو دشمن آ. اسان کي نفرت آمريڪا کان، آمريڪا سائين جن جي دشمن آ. اسان کي نفرت قاديانين کان آهي. ڪنهن کان؟ اسان کي نفرت قاديانين کان آهي، ڇو قادياني سائين جن جا دشمن آهن. اسان کي انهن کان به نفرت آ جيڪي قاديانين جي حمايت ڪرن ٿا پيا، ڇو اهي به پيغمبر جا دشمن آهن. پيغمبر جا ڇا نه پيا ڳالهايو؟ حضور فرمايو بين ڪتفي آدم مڪتوب محمد رسول الله وخاتم النبيين حضور فرمايو حضرت آدم جي ٻن ڪلهن جي وچ تي لکيل هو محمد رسول الله محمد الله جو رسول آ وخاتم النبيين نبين جو آخري نبي آ اڄ عهد ڪر ته انشاء الله پيغمبر جي عزت جي مٿان جان جي مٿان صحابه جي عزت جي مٿان پنهنجي جانن جا نذرانا پيش ڪنداسين. پيغمبر جي عزت جي مٿان ڪنهن ڌاڙي هڻڻ جي ڪوشش ڪئي، ان جي رستي روڪ هي جميعت جا جوان ڪندا. پيغمبر جي رسالت جي مٿان ڪنهن ڌاڙي هڻڻ جي ڪوشش ڪئي، ان جي رستي روڪ هي جميعت جا جوان ڪندا. پيغمبر جي اسلام جي مٿان ڪنهن ڌاڙي هڻڻ جي ڪوشش ڪئي، ان جي رستي روڪ هي جميعت جا جوان ڪندا. صحابه جي عزت جي مٿان ڪنهن ڌاڙي هڻڻ جي ڪوشش ڪئي، ان جي رستي روڪ هي ڪلمي وارا مسلمان ڪندا. ڇا خيال آ 26 مارچ تي هلڻ لاء آهيو ته جمعيت کا پرچم لهرا ٿا نظر آتا حزب الله کا جھنڊا ٿا يهي ته فتح مڪه ۾ رسول الله کا جھنڊا ٿا حق بات ڪهي حق بات ڪهي اور ڊر جائي جائي تو گردن ڪڙ جائي خون بهي دشمن به ڪهي ڪردار جمعيت زنده هي گفتار جمعيت زنده هي للڪار جمعيت زنده هي وما علينا. هي هيا اوهان.